صباح الفل يا قمر. صباح الفل. اللي هتنوري بكره الكوشه وتدوري الدنيا كلها. ربنا يخليك يا حبيبي. لا حبيبي اهو، حبيبك اهو، عزمي بيه، عزمي باشا يا طنط. بس يا غلباوي يا بكاش انت. يا طنط عايزين نفرح يا طنط، دي السعاده طعمها حلو قوي. ربنا يفرح قلبك كمان وكمان. بس فرحتها يا طنط مش هتكمل الا لما ماما تخف وترجع زي الاول. ان شاء الله هتخف وتبقى احسن من الاول كمان. يا طنط الادويه غاليه قوي يا طنط. ولا يهمك. يا طنط انا مش عايز فلوس يا طنط. بقول لك ايه، انت كل اول شهر تجيلي اشوفك وتاخد فلوس الادويه بتاعت مامتك. يا طنط انا عايز حضرتك تشوفي لي اي شغلانه، والا بعد كده مش هاخد منك ولا مليم. خلاص يا حبيبي، اول ما تخلص دراستك ان شاء الله تجيلي وهشغلك في المجال. صحيح يا طنط؟ ان شاء الله. هو كده بقى طمنتي قلبي. بقول لك ايه، اي حاجه تعوزها مامتك تجيلي على طول ما تاخرش. ربنا يخليكي، يا احلى واجمل طنط في الدنيا. عايزك معايا عشان ما اتاخرش على ماما. بقول لك ايه، اوعى تتاخر انت ومامتك واختك. يا طنط حد يقدر يتاخر على القمر ده كله يا طنط؟ سلام. يلا سلام. سلام. مع السلامه يا بيه.